السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ لیشہدوا منافع لهم ویذکروا اسم اللہ فی ایام معلومات علی ما رزقهم من بہیمۃ الانعام فکلوا منها واطعموا البائس الفقیر ثم لیقضوا تفثهم وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ تو وتی بانگا بدے۔ مردم کایاں، پیادگ ءَ کایاں، شپاد ءَ کایاں، گوں چل ءُ لیگاراں کایاں۔ چہ ہر دور، من کل فج عمیق، چہ دور دور ملک ءُ دمگ ءُ ڈیہاں، یکی چہ خراسان، یکی چہ بلوچستان، یکی چہ افغانستان، چہ ہندوستان، چہ مشرق تا مغرب شمار تہ۔ ءُ اے کاینت تئی کرا لیشہدوا منافع لهم، تاکہ آ وتی منفعت ءُ وتی سوت ءُ نفع ءُ فائدہ ءَ ہما وقت ءُ فرصت ءَ برسیناں کہ اللہ ءَ پر آیاں گچین کرتا۔ یک نفعی اللہ رب العزت آیاں داں دینی، یک نفعی آیاں اللہ رب العزت داں دنیائی، یک نفعی آیاں اللہ رب العزت داں دین ءِ تہا ہم دنیا ءِ تہا۔ شر۔ یکے اے ءُ دومی، ویذکروا اسم اللہ فی ایام معلومات، ہما لہتی مخصوصیں ءُ خاصیں روچاں کہ آ روچانی تہا اللہ یاد کنگی، یعنی حج ءِ ہما مخصوصیں چندے روچ کہ آئی تہا تکبیر واناں، آئی تہا تہلیل واناں، آئی تہا رمی جمرات ءُ آئی تہا وقوف عرفہ ءُ مزدلفہ ءُ کل معاملات کہ اے تمام ذکر تہا شامل۔ ہاں۔ ءُ دگہ یک نکتہ ہم بی، علی ما رزقهم من بہیمۃ الانعام، تاکہ پدا ہما خاصیں وقت ءُ مدت ءِ تہا آ ہما کارا ہم بکننت کہ چہ اے دلوت ءُ اے گنگداماں اللہ رب العزت آیانا داتگاں، چہ ایشاں رزق ءُ روزی بورنت، قربانی بکننت، ہمے قربانی ءَ وت ہم بورنت، چہ پیم؟ فکلوا منها، چہ ہمے قربانی ءِ حیوان ءِ گوشت ءَ کہ ہشتری، گوکی یا پسے، فکلوا منها، چہ ہمشی وت ہم بورے، واطعموا البائس الفقیر، ءُ فقیر ءُ بزگیں مردمانا ءُ نزورینانا کہ وس ءُ توانش نبوتا، آیانا ہم بدے۔ اے کار کہ کرتا، ثم لیقضوا تفثهم، چہ اے یعنی قربانی ءَ کہ فارغ بوتا، برونت وتی چل ءُ لیگاراں بشوداں، صاف کناں وت۔ ولیوفوا نذورهم، وتی قول ءُ قراراں گوں اللہ ءَ ہم توام بکنن، یعنی اخلاص عمل پیش بدارن چہ اے تمامیں کاراں کہ اے اللہ، اے تمامیں معاملہ ءُ اے تمامیں کار کہ ما کرتگاں، پہ تئی کی ما کرتگاں، مارا دگہ چی ضرورت؟ ولیطوفوا بالبیت العتیق، ءُ پدا وقتی کہ چہ اے تمامیں کاراں دستش ہورک ءُ خالی بی، چہ وتی ملک ءُ ڈیہانی روگا ءُ پیسر بیت اللہ ءَ پدا دگہ یک زیارتی ءُ طوافی بکننت۔ بچار، وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ، بیت ءِ جاہ ءُ ہند پہ ابراہیم علیہ السلام ءَ گیشینگ ءُ دیگ بوت آئی دستا، آئی توار جت، آئی توار ہر کسی گوشا کہ کپت عالم ارواح تہا ءُ عالم رب العالمین اختیار تہا، آ روت۔ چہ دنیا ءِ کجام کنڈی ءَ بہ بی، پہ جہاز آرا 24 ساعت بلگی یا کم گیشتر وقت ءُ مدت، یا ہما پیم کہ چہ وتی ملک ءُ ڈیہا در کے مودی سیاہاں تک بیت اللہ سر بیت، مودانی تہا اسپیتیں ٹک کپ۔ روک رونت۔ ءُ اللہ ءِ بیت ءِ دروازگ پر آیاں پچیں ءُ اے اللہ ءِ بیت ءِ تک قرآن کریم ءِ تک کہتے ہیں یہ ان هذه امتکم امة واحدة، تاکہ گندگ بہ بی کہ اے امت یک امتے۔ کسے مشرقاں دیما گوں مغرب ءَ کہ نماز وانی، کسے مغربا ایں، دیمی گوں مشرقا ایں۔ کسے گوریچانا ایں، دیم نمبیانا ایں تو نماز۔ نمبیان والا دیما گوں گوریچانا کن تو نماز کن۔ چیا کہ بیت اللہ درمیان۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.